انور جان، ترا خیر ایں؟ تو ابید ابید کا نشتگ ئے؟ ہاں لالا، خیر ایں، بس انچو۔ من تئی مستریں برات آں، گوں من چیر دئے؟ شاہ بابو، چے گپے؟ من ترا چو ملور ملور ءَ چارت نہ کناں۔ لالا، گپ چو اے پیمیں کہ سرکاری نوکری اتکگاں، درست روگا انٹرویو دئیگ واسطہ۔ منی ہوں دل ءَ کہ من انٹرویو دئیگا برواں، بلے۔ بلے چی انور جان؟ بلے منی کرا زر نیست ایں۔ و ناکہ مارا چشیں ادا سیاد وارثیں مردمے ہست ایں، بلکیں دو سے روچ لگیت ایں۔ گاڑی کرایہ، ہوٹل ءَ نندگ ءَ، ورگ ءُ چرگ ءَ۔ ہمیشکا سوچگ ءَ اتاں کہ اڑے گنوک، من تاں زندگاں، تو چے پریشان ئے؟ تو ہچ پریشان مہ بی۔ اللہ ترا ہچ مکنات لالا۔ تو منی مات پت ئے، منی مستریں برات ئے، منی واجہ ئے، دائما ہست بات ئے تو۔ تانکہ من ہستاں، ترا ہچ فکر کنگ ءِ ضرورت نہ۔ تو وتی انٹرویو ءِ تیاری ءَ بکن۔ تاں بیگاہ تئی روگ ءِ کرایہ ہرچ در درستیں انتظام بی قربانا۔ چہ پریشانی تو؟ بلے لالا، پیسہ کجا چہ کایاں؟ من شر زاناں کہ تئی وتی دست تنگ آں۔ چی فکر کنگا ئے تو؟ برزا اللہ ایں، جہلا تئی برات ایں۔ تو چے فکر کنے؟ ما کس کہ دفعہ شو، ما کس کہ مردم کو دریں لوگ سرا زرتا۔ جی ہو، ہو، ہو۔ نہ، نہ، منی آیگ نبی مرچی۔ مرچی انور جان شہرا روگے۔ ہو۔ وشی لالا، من روگایاں، دعا کن کہ منی انٹرویو شر ببات۔ تو گشتے قربانا، چاہے نہاری بکن، نی برو۔ انہ لالا، من نوراں، من رواں کہ گاڑی درکاں پشت کپاں۔ وشی گڑا۔ برو، اللہ ترا کامیاب کنا، سوبمند باتے۔ آمین بات۔ وتی حیالا بدار قربانا۔ جی ہو، ہمشی ہنی درات، ہنی درات۔ تو بس دعا بکن انور جان، سوبمند بات، شریں کارے برسیت، شریں نوکری برسیت۔ آمین، آمین۔ ہاں، ہو۔ تو موبائل بند کن، من ترا رندا ٹیلیفون کناں۔ اے بچہ تو واپس اتکے؟ لالا، تئی موٹر سائیکل کجیں؟ تئی موٹر سائیکل ڈنا نہ اوشتاتا؟ انور جان، تو بلی موٹر سائیکل ءَ، تو برو انٹرویو دیگ واسطہ۔ من زاناں لالا، تو منا شہرا راہ دیگ واسطہ، منی ہرچانی واسطہ موٹر سائیکل وتی بہا کتا۔ لالا، اے موٹر سائیکل تئی پاد بیتا۔ لوگ راشن گرگ آرگ واسطہ، حمد جان اسکول برگ آرگ واسطہ، اے تئی پاد بیتا۔ تو وتی موٹر سائیکل بہا کتا، منی انٹرویو دیگ واسطہ، منا شہرا راہ دیگ واسطہ۔ موٹر سائیکل منی پاد بیتا؟ منی پاد تو ئے۔ تو کامیاب بے، سوبمند بے، چوشی ہزاراں موٹر سائیکل کئے۔ موٹر سائیکل چی چیزے؟ تو منی برات نہ ئے کستریں، تو منی چک ئے، منی جگر ئے۔ چوشی ہزاراں موٹر سائیکل قربان پہ تو۔ گنوک بیدا۔ مستریں برات ہما ساہگ انت کہ وت روچ سرا سچنت، بلے وتی کستریں براتا مدام سارتیں ساہگ چیرا کننت۔ مستریں برات مدام وتی وشیاں کل کننت، بلے وتی کستریں براتا مدام وشی دینت۔ مستریں برات پت ءِ کمی ءَ پورا کننت۔ مستریں برات ہما دیوال انت کہ وت پرشنت، بلے وتی کستریں براتا مدام ساہگ دینت۔ اللہ تعالی درستانی مستریں براتاں سلامت بکن۔ وتی مستریں براتانی قدرا بکنت کہ شمئے پت جاگہاں۔